تڏهن انشاء الله معاملات حل ٿي ويندا، دنيا جا پريشانيون، مسئلا مسائل به حل ٿي ويندا، مصيبتون به ختم ٿي وينديون، بيماريون به ختم ٿي وينديون. پر اهو ذڪر جيڪو اڄ خاص طور تي اسان بيان ڪيو، لا حول ولا قوت الا بالله، ان ذڪر کي اختيار ڪيو. خاص طور تي گهران ماڻهو نڪري ٿو ته اها دعا آهي، بسم الله توڪلت علي الله لا حول ولا قوت الا بالله. رات جو جيڏي مهل اک کلي، لا حول ولا قوت الا بالله. جيڏي مهل اٿڻ وڃڻ هلڻ ڦرڻ ٿئي، وڃي ماڻهو گهر کان ٻاهر يا اچي ٿو يا سواري تي ويهي ٿو، تڏهن به لا حول ولا قوت الا بالله، ان جو ذڪر ڪري دنيا جا خزانا به حاصل ٿيندا، آخرت جا خزانا به حاصل ٿيندا. ايتري قدر عظيم اهو جملو آهي، جيڪڏهن انسان ان جو ذڪر ڪندو رهي، قبر جي عذاب کان محفوظ رهي، حشر جي عذاب کان محفوظ رهي، دنيا جي تنگين ۽ پريشانين کان محفوظ رهي. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قال الله سبحانه وتعالى في كلامه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. حمد و ثنا درود و سلام کان بعد معزز سامعين، برادران اسلام، واجب الاحترام دوستو، بزرگو، الله رب العالمين جي ڪلام مان هڪ آيت مون تلاوت ڪئي. ان آيت ۾ ذڪر وارن جو تذڪرو آهي، والذاڪرين الله ڪثيرا والذاڪرات، الله جو ذڪر ڪرڻ وارا ٻانها ۽ الله جو ذڪر ڪرڻ واريون ٻانهيون، تمام گهڻو ذڪر ڪرڻ وارا ۽ تمام گهڻو ذڪر ڪرڻ واريون، انهن جي لاء الله رب العالمين ٻن شين جو وعدو ڪيو. الله رب العالمين انهن جي لاء مغفرت تيار ڪئي آهي. جيڪو تمام گهڻو ذڪر ڪندو الله سي ان کي معاف ڪري ڇڏيندو. واجرا عظيما، ۽ ٻي خوشخبري ان جي لاء اها آهي، ان جي لاء وڏو عظيم اجر آهي. نبي عليه الصلوة والسلام جي اسوه حسنه مان ڪئين اذڪار موجود آهن، صبح شام جا اذڪار، هر موقعي تي، هر وقت جا، هر گهڙي جا اذڪار منقول آهن، احاديث ۾ موجود آهن. هن وقت مختصر هجڻ جي ڪري خطبه جمعه ۾ انشاء الله اڄ توهان جي سامهون هڪڙي ذڪر جو تذڪرو ڪنداسين ۽ ان جا فضائل توهان جي سامهون رکنداسين. انتهائي آسان ذڪر آهي. اهو ذڪر ڪهڙو آهي؟ لا حول ولا قوت الا بالله. ان جو مطلب ۽ مفهوم ڇا آهي؟ پهرين اسان کي اهو سمجهڻ گهرجي. جيڪڏهن ڪلمو ادا ڪيون ٿا زبان سان، ان جي مطلب ۽ مفهوم جي اسان کي خبر نه آهي ته اها طمانيت ۽ اهو سڪون به حاصل اسان نٿا ڪري سگهون، جيسين تائين مطلب ۽ مقصد جي اسان کي خبر نه آهي. جيڏي مهل مطلب ۽ مقصد جي اسان کي خبر هوندي ته ان ڪلمي جي مٺاس اسان کي محسوس ٿيندي، دل ۾ طمانيت سڪون محسوس ٿيندو اهي لفظ ادا ڪرڻ سان. سيدنا عبدالله بن عباس رضي الله تعالٰي عنه ان جو مطلب بيان ڪن ٿا، لا حول ولا قوت الا بالله جو مطلب، هي صحابي رسول صلي الله عليه وسلم سيدنا عبدالله بن عباس۔ ڇا ٿو چئي ان ڪلمي جي معنيٰ ۾ ته ڪنهن ڪم ڪرڻ جي مون ۾ طاقت ناهي، ڪو نيڪي جو ڪم ڪيان يا برائي کان رڪجي وڃان، مون ۾ ڪا طاقت ناهي، الا بالله، مگر الله رب العالمين جي توفيق سان. اها الله جي توفيق آهي ته آئون حرڪت ڪري سگهان ٿو، پر جيڪڏهن الله جي توفيق شامل حال ناهي ته آئون ڪنهن به قسم جي حرڪت نٿو ڪري سگهان. ان مختصر ذڪر جو مطلب ۽ معنيٰ اها آهي. بيشمار فضائل احاديث جي ڪتاب ۾ نبي عليه الصلوة والسلام جي حديث مسند احمد وضاحت کان بهتر آهي ته فضائل ۽ احاديث جي روشني ۾ بيان ڪيان. انشاء الله ٻيون جيڪي ان جي ملحقه ڳالهيون هونديون اهي انتهائي گهٽ، پر دلائل سان اسان فضيلتون ٻڌنداسين اڄ لا حول ولا قوت الا بالله جون فضيلتون. مسند احمد جي حديث آهي، امام ڪائنات محمد رسول الله صلي الله عليه وسلم گذريا هڪ صحابي جي ڀرسان. اهو صحابي ڪير آهي؟ قيس بن سعد رضي الله تعالٰي عنه. فرمائي ٿو مون نماز پڙهي، قد صليت، نماز کان فارغ ٿي ويٺو آهيان، فمر بي النبي صلي الله عليه وسلم، الله جي رسول صلي الله عليه وسلم منهنجي پاسي کان گذريا، پاڻ صلي الله عليه وسلم پنهنجي پير مبارڪ سان مون کي اشارو ڪيو، ٿورو پير هنيو ته آئون متوجه ٿيس. جيڏي مهل الله جي رسول صلي الله عليه وسلم ڏانهن مون ڏٺو ته پاڻ صلي الله عليه وسلم مون کي اهو فرمايو، پاڻ فرمايو ته ڇا توکي آئون اها ڳالهه نه ٻڌايان، اها شيء نه ٻڌايان جيڪا جنت جي دروازن مان هڪ دروازو آهي. اڄ کان پهرين اسان ٻڌو هوندو جنت جي دروازن جو تذڪرو، جنت جو دروازو، فلاڻو عمل روزيدار جي لاء هڪ جنت جو دروازو، باب الريان، اهڙي طريقي سان ٻيا اعمال ڪرڻ وارا انهن جا جنت جا دروازا. پر اڄ هي به علم ۾ اضافو ٿيو ته نبي عليه الصلوة والسلام فرمايو ته لا حول ولا قوت الا بالله، اهو به جنت جي دروازن مان هڪ دروازو، جيڪو شخص ڪثرت سان ان جو ذڪر ڪري، اٿندي ويهندي هلندي ڦرندي سواري تي جيڪڏهن ذڪر ڪري ٿو لا حول ولا قوت الا بالله جو، ان جي لاء الله رب العالمين جنت جو هڪ مخصوص دروازو قرار ڏئي ڇڏيو، جنهن دروازي جو نالو ئي لا حول ولا قوت الا بالله. جنهن شخص جي ان ذڪر سان محبت، اهو ان دروازي مان جنت ۾ داخل ٿيندو. رسول الله صلي الله عليه وسلم معراج تي تشريف کڻي ويا، الله رب العالمين تذڪرو فرمايو، فرمائي سبحان الذي اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى. رب العالمين امام ڪائنات محمد رسول الله صلي الله عليه وسلم جي معراج جي سفر جو تذڪرو قرآن مجيد ۾ اشارو ڏنو، قرآن مجيد ۾ بيان ڪيو. تمام انبياء کي ڏٺو وڃي، ڪنهن به نبي کي اهو معراج واري فضيلت ۽ مرتبو نه مليو. امام ڪائنات محمد رسول الله صلي الله عليه وسلم جو اهو معجزو آ ته الله رب العالمين ستن آسمانن جو سير ڪرايو هڪ ئي رات ۾. نبي عليه الصلوة والسلام جي ملاقات انبياء سان ٿي آ. ان معراج جي سفر ۾ رسول الله صلي الله عليه وسلم امام الانبياء جو لقب حاصل ڪيو، جيڏي مهل تمام انبياء جي امامت ڪرايائون. امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم معراج جي سفر ۾ سيدنا ابراهيم عليه الصلوة والسلام سان ملاقات ٿي. ٻه حديثون اچن ٿيون. هڪ حديث ۾ اهي الفاظ آهن، مر اي پيغمبر محمد رسول الله صلي الله عليه وسلم، تون پنهنجي امت کي اهو حڪم ڏي، ان يڪثروا من غراس الجنه، اهي جنت جي پودن کي وڌائين، جنت ۾ گلن جون چڪيون لڳائين، گل لڳائين، گلدستا لڳرائين، اهو پنهنجي امت کي حڪم ڏي. نبي عليه الصلوة والسلام پڇيو، وما غراس الجنه، جنت جا گل ڇا آهي، ان مان مراد ڇا آهي؟ त सैयदना इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम फ़रमायो ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह। जेको शख़्स घणे में घणो ज़िक्र ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह जो करे, अल्लाह रब्बुल आलमीन हुन जे लाइ जन्नत में वण लॻाए छॾे थो, गुल ऐं बहितरीन बाग़ात हुन जे लाइ तयारु था थियनि। हिकु ॿी हदीस में अल्फ़ाज़ आहिनि, सैयदना इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम फ़रमायो ए पैगम्बर मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम अकरे उम्मत मिन्नी अस्सलाम, पंहिंजी उम्मत खे मुंहिंजे तरफ़ां चइजां अस्सलामु अलैकुम, सलामती मुंहिंजे तरफ़ां, पंहिंजी उम्मत खे मुंहिंजे तरफ़ां सलाम चइजां। ऐं उम्मत जा अल्फ़ाज़ आहिनि त इनशा हुन उम्मत में बि असां बि शामिल आहियूं। जेके मुसलमान आहिनि उन्हनि खे मेराज जे मौक़े ते सैयदना इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम सलाम मोकिलिया, असांखे उहो सलाम क़बूल आहे ऐं असां हुनजे जवाब में चई सघूं था वालेकुम अस्सलाम, अल्लाह रब्बुल आलमीन जी सलामतियूं सैयदना इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम ते, जिन एॾी वॾी शख़्सियत थी करे मुसलमान इमामुल अंबिया जी उम्मत ते सलाम मोकिलिया। ऐं पोइ फ़रमायूं त पंहिंजी उम्मत खे इहो बि हुकुम ॾिजां, पंहिंजी उम्मत खे चइजां त गुल ऐं गुलकारी वधाइनि, जन्नत में ख़ाली मैदान आहे जंहिंमें न वण आहे न को गुल आहे, का बि शइ न आहे, ख़ाली मैदान आहे, उन में गुल लॻाइणु चाहिनि था, वण लॻाइणु चाहिनि था, त उन्हनि खे चयो त घणे में घणो ज़िक्र कनि सुब्हान अल्लाह वल्हम्दुलिल्लाह वल्लाहु अकबर, इन कलमात जो ज़िक्र कनि, उन्हनि जे लाइ जन्नत में गुल अल्लाह रब्बुल आलमीन लॻाईंदो, उन्हनि जे लाइ वण तयारु कराईंदा जन्नत में। इहा रिवायत मुस्नद अहमद में आहे। त नबी अलैहिस्सलातु वस्सलाम फ़रमायो त पंहिंजी उम्मत खे इहो हुकुम ॾिनो त ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह पढ़ो, सुब्हान अल्लाह वल्हम्दुलिल्लाह वल्लाहु अकबर पढ़ो, इहे सभु इन्हनि जो फ़ाइदो कहिड़ो आहे त जन्नत में तव्हांजे लाइ अल्लाह रब्बुल आलमीन गुल लॻाईंदो, ख़ूबसूरत बाग़ तयारु थींदो। नबी अलैहिस्सलातु वस्सलाम सैयदना औफ बिन मालिक रज़ी अल्लाह तआला अन्हु उनजे पुट खे मुशरिकनि अग़वा करे छॾियो, क़ैद करे छॾियो। हुन पुट खे आयो अल्लाह जे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम वटि शिकायत खणी, नबी अलैहिस्सलातु वस्सलाम खे ॿुधाई की अल्लाह जे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम परेशानी इफ़ाक़ो आहे, परेशान हालात आहिनि, मुआशी तंगी बि आहे, पर इन दौरान इहो मामिलो पेश आयो आहे जो मुंहिंजे पुट खे मुशरिकिन अग़वा करे छॾियो। नबी अलैहिस्सलातु वस्सलाम उन वक़्तु इहा नसीहत कई, पाण फ़रमायो घणे में घणो ज़िक्र कर ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह जो, पंहिंजे पुट खे ॿुधाई, पाण बि ज़िक्र कई ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह। इन ज़िक्र जो फ़ाइदो कहिड़ो थियो? बग़ैर कंहिं कोशिश ऐं महिनत जे अल्लाह रब्बुल आलमीन रिहाई ॾिनी हुनजे पुट खे। उहो आयो त मुशरिकीन जा उठ बि गॾु खणी आयो, अल्लाह साईं मुआशी तंगी बि ख़तमु करे छॾी ऐं एॾी वॾी परेशानी ऐं मुश्किल बि ख़तमु करे छॾी ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह जे ज़िक्र जे करे। नबी अलैहिस्सलातु वस्सलाम फ़रमायो, पाण फ़रमायो तव्हां मां जेको राति जो उथे थो, राति जो अखि खुले, उन महिल उथण पर पढ़े ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लहु लहुल मुल्क व लहुल हम्दु व हुवा अला कुल्li शैइन कदीर। पोइ चए अल्हम्दुलिल्लाह व सुब्हानल्लाह वल्लाहु अकबर वला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह। इहे अल्फ़ाज़ चई करे दुआ घुरे या बरकत नफ़िल पढ़े या दुआ घुरे, अल्लाह रब्बुल आलमीन दुआ बि क़बूल कंदो ऐं नफ़िल बि क़बूल कंदो। इन में तज़किरो छा आहे ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह। इमामुल अंबिया मोहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम खे इहो ज़िक्र केतिरे क़दुरु पसंदि हुयो। नबी अलैहिस्सलातु वस्सलाम फ़रमायो त अज़ान अचे थी, जेॾी महिल अज़ान अचे थी, अज़ान में जेॾी महिल 4 दफ़ा मुअज़्ज़िन चए थो हय्या अलस्सलाह हय्या अलल फलाह, इन जी जॻह ते तव्हां चओ ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह, यानी नमाज़ लाइ अल्लाह रब्बुल आलमीन तौफ़ीक़ ॾियण वारो आहे, हरकत करणु मुंहिंजो कमु आहे, महिनत करणु मुंहिंजो कमु आहे, अल्लाह रब्बुल आलमीन तौफ़ीक़ ॾियण वारो आहे। जंहिं रब सिहत ॾिनी आहे, जंहिं रब ज़िंदगी ॾिनी आहे, उहो ई तौफ़ीक़ ॾियण वारो आहे नमाज़ जे लाइ। ऐं जेॾी महिल अल्लाह जे रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम घर खां ॿाहिरि निकिरण जी दुआ सेखारी, उन मौक़े ते बि अल्फ़ाज़ रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फ़रमायो, ته جيڏي مهل گهر کان ٻاهر نڪرو ته دعا گهرو، بسم الله توڪلت علي الله لا حول ولا قوة الا بالله. ٻاهر جيڪي پريشانيون اچڻيون آهن، مشڪلاتون آهن، انهن جي لاء الله رب العالمين توهان جي لاء آساني ڪري ڇڏيندو. لا حول ولا قوة الا بالله، اهي الفاظ آهن، انهن جي قدر و منزلت ايتري آهي ته الله رب العالمين ان ٻانهي جي حفاظت ٿو ڪري جيڪو پڙهي گهران ٿو نڪري. ان تي ڪجهه محدثين شرح به ڪئي، انهن جي شرح ۾ اهي الفاظ به شامل آهن. چون ٿا جيڪڏهن ڪو شخص ٻاهر نڪري ٿو، ڪو قرضدار آيو آهي، قرض وٺڻ آيو آهي، پر جيڏي مهل ٻاهر اها دعا پڙهي ڪري نڪري ٿو، الله رب العالمين ان قرض وٺڻ واري جي دل ۾ به نرمي پيدا ٿو ڪري ڇڏي. جيڏي مهل دعا پڙهي گهر کان ٻاهر ٿو نڪري، لا حول ولا قوت الا بالله، انهي جي اها فضيلت آهي. رسول الله صلي الله عليه وسلم فرمايو، اذا قال العبد لا حول ولا قوة الا بالله قال الله، جيڏي مهل ٻانهو، الله جو ٻانهو جيڏي مهل چئي ٿو لا حول ولا قوة الا بالله، الله رب العالمين ان کي جواب ٿو ڏي، اسلم عبدي واستسلم، الله رب العالمين ان کي جواب ٿو ڏي. ڪيڏو خوش نصيب شخص آ جنهن کي رب العالمين جواب ڏي. الله رب العالمين جواب ڏي پنهنجي ٻانهي کي، اسلم عبدي، منهنجي ٻانهي منهنجي فرمانبرداري ڪئي، واستسلم، ۽ پنهنجو پاڻ سڀ اختيار منهنجي اختيار کي قرار ڏئي ڇڏيائين ته پنهنجو جيڪو منهنجو ڪم آهي اهو نٿو ڪري سگهان الله جي مرضي کان علاوه. الله رب العالمين اهي ڪلمات ٿو چئي انهي ٻانهي جي لاء جيڪو چئي ٿو لا حول ولا قوت الا بالله، الله رب العالمين خوش ٿو ٿئي. ذڪر جي فضيلت اها آهي جو نبي عليه الصلوة والسلام فرمايو، جيڏي مهل ٻانهو ذڪر ٿو ڪري الله رب العالمين جو، رب العالمين فرمائي ٿو جيڪڏهن تون پنهنجي نفس ۾ مون کي ياد ڪندين ته آئون توکي پنهنجي نفس ۾ ياد ڪندس. جيڪڏهن تون جماعت ۾ گروپ جي شڪل ۾ ڪئي ماڻهو موجود آهن انهن جي سامهون تون منهنجو ذڪر ڪندين ته ذڪرت في ملأ، اهڙي آئون جماعت ۾ تنهنجو ذڪر ڪندس جنهن کان جماعت وڏي بهترين جماعت آ. اها جماعت ڪهڙي آ؟ اها فرشتن جي جماعت آ. الله رب العالمين کي ٻانهو ايترو پسند ٿو اچي جيڪو ذڪر ٿو ڪري. الله رب العالمين فرشتن کي نالو وٺي ڪري چئي ٿو ته فلاڻي ٻانهي منهنجو ذڪر ڪيو آهي، نالو وٺي ڪري. ڪيتري قدر اهو شخص خوش نصيب آهي جنهن جي جو الله رب العالمين نالو وٺي ڪري فرشتن کي ٻڌائي فلاڻو منهنجو ٻانهو آهي جنهن منهنجو ذڪر ڪيو آهي. حديث جا الفاظ آهن، جيڪو شخص سبحان الله، الحمد لله، الله اڪبر پڙهي ٿو، بار بار ذڪر ڪري ٿو، مسند احمد جي حديث آهي، اهي الفاظ وڃن ٿا الله جي عرش جي ارد گرد گهمن ٿا ۽ اهي آواز ڏين ٿا، نالو ٿا وٺن ان شخص جو جيڪو انهن جو ذڪر ٿو ڪري، الله رب العالمين جي عرش جي گهمن ٿا ڀرسان ۽ چون ٿا ته اي الله فلاڻي تنهنجي ٻانهي منهنجو ذڪر ڪيو آهي، تنهنجي فلاڻي ٻانهي سبحان الله چيو، تنهنجي فلاڻي ٻانهي الحمدلله چيو، تنهنجي فلاڻي ٻانهي الله اڪبر چيو. اها ذڪر ڪرڻ واري جي فضيلت آهي. رسول الله صلي الله عليه وسلم لا حول ولا قوت الا بالله جي فضيلت ٻڌائيندي الله جي رسول صلي الله عليه وسلم جيڏي مهل اهي احاديث اسان پڙهون ٿا ته امام ابن القيم رحمه الله تبصرو ٿو ڪري. امام ابن القيم رحمه الله فرمائي ٿو ته لا حول ولا قوت اهو جملو آهي جنهن جملي سان هر پريشاني جو حل موجود آهي. ڪا پريشاني آ، ڪا تنگي آ، ڪا مصيبت آ، جيڪڏهن ان ۾ ڪو شخص گرفتار آ، پريشان آ، لا حول ولا قوت الا بالله جو تذڪرو ڪري، ذڪر ڪري، بار بار ذڪر ڪري، جيڏي مهل ان جو ذڪر ڪندو ته الله رب العالمين ان جون پريشانيون ختم ڪري ڇڏيندو. حتيٰ ڪه ڪو اهڙو بادشاهه آهي جنهن جي سامهون وڃڻ کان پريشان آ، ان کان ڊڄي ٿو، ان جو خوف ان کي آهي، پر ان جي سامهون به شروع داخل ٿيڻ جي لاء، ان سان ملڻ جي لاء جيڏي مهل لا حول ولا قوت الا بالله پڙهي ڪري ان جي سامهون ٿو اچي ته ان جي سامهون اچي ملندو ته ان جي دل ۾ ان جو رعب ختم ٿي ويندو. امام ابن القيم جوزي رحمه الله اهو تذڪرو ڪيو، اهو ذڪر ڪيائين. لا حول ولا قوت الا بالله جي فضيلت بيان ڪئي ته جيڪو شخص لا حول ولا قوت الا بالله چوڻ وارو آهي، حقيقت ۾ اهو پنهنجو پاڻ کي الله ڏانهن سپرد ڪرڻ وارو آهي، الله جي حوالي ڪري ٿو ڇڏي ته آئون الله جي حوالي آهيان، ڪو به ڪم ڪيان پنهنجي مرضي سان نٿو ڪري سگهان. اها ذڪر جي فضيلت آهي، خاص طور لا حول ولا قوت الا بالله. قرآن مجيد ۾ ڏسون ته ذڪر جي فضيلت ڇا آهي؟ الله رب العالمين فرمايو ومن اعرض عن ذڪري فان له معيشة ضنڪا، فرمايو ته جنهن شخص منهنجو ذڪر نه ڪيو دنيا ۾ ان جي لاء پريشانيون، مشڪلات ۽ مصيبتون. الله سائين فرمايو ته ان جي معيشت تنگ ٿي ويندي جيڪو منهنجو ذڪر نٿو ڪري. هي رب العالمين جو فرمان آهي، قرآن مجيد جي آيت آهي. الله جو ذڪر اڄ ڏٺو وڃي ته نه صبح شام جا اذڪار، نه ننڊ مان اٿڻ جا اذڪار، نه سمهڻ جا اذڪار، نه ته بسم الله چئي ڪري کائڻ پيئڻ، نه ڪو معاملي ۾ به اسان الله جو ذڪر نٿا ڪيون. حالانڪه ذڪر جي فضيلت ڇا آهي ته امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم جي ڪئي فرامين، ڪئي احاديث ذڪر جي متعلق، ۽ الله رب العالمين فرمائي پيو جيڪو ذڪر نٿو ڪري ان جي معيشت تنگ آ، اڄ پريشان مشڪل ۾ ۽ اچي ٿو دعا جي لاء ڪو امام صاحب وٽ، ڪو خطيب صاحب وٽ، ڪو قاري صاحب وٽ، فلاڻو مسئلو آ، فلاڻو مسئلو آ، دعا ڪيو الله سائين مصيبتون حل ڪري، پر الله سائين جڏهن ذڪر ٻڌائي ڇڏيو ته اهي مصيبتن جو حل آ، استغفر الله اهو ذڪر آ، جيڪو شخص استغفر الله جو ذڪر ڪري ٿو الله رب العالمين هر مشڪل ان جي ختم ڪري ڇڏي. پر ذڪر ڪرڻ جي لاء تيار ئي ناهي ڪو. لا حول ولا قوت الا بالله ۾ گهڻي دير ٿي لڳي، ڪيترو وقت ۽ ٽائيم ٿو لڳي لا حول ولا قوت الا بالله چوڻ ۾، پر ذڪر ڪرڻ جي لاء تيار ئي ناهي. الله سائين اهڙي بهاني سان محبت ٿو ڪري جيڪو ذڪر ٿو ڪري، تمام وڏو ذڪر جنهن کان اڄ امت غافل آهي، اهو ذڪر اقم الصلاة لذڪري. الله رب العالمين فرمايو نماز قائم ڪيو منهنجي ذڪر جي خاطر، منهنجي ذڪر جي خاطر نماز قائم ڪيو، يعني نماز پڙهڻ الله جو ذڪر آهي. آواز ڏني وڃي ٿي الله اڪبر الله اڪبر، الله سڀ کان وڌيڪ سڀ کان وڏي ذات آهي. الله اڪبر جو مطلب اهو آهي جيڪڏهن مسلماني مون ۾ آهي، جيڪڏهن آئون مسلمان آهيان، صحيح معنيٰ ۾ مسلمان آهيان، يقيناً الله جي نالي جو ته مون کي ادب ڪرڻ گهرجي. ته الله اڪبر مون کي چيو ويو آهي، ٻڌايو ويو آهي ته نماز جو ٽائيم ٿي ويو آهي، هاڻي الله اڪبر ٿي ويو، نه ڪاروبار وڌيڪ آهي، نه ڪو ڪم ڪار وڌيڪ آهي، نه مٽي مائٽي وڌيڪ آهي، نه دوستي ياري وڌيڪ آهي، جڏهن الله جو نالو اچي ويو، هاڻي سڀ ڪم اتي ڇڏي پهرين الله جي در جي حاضري، الله جي گهر جي حاضري. اقم الصلاة لذڪري، الله سائين فرمايو نماز قائم ڪر منهنجي ذڪر جي لاء. جيڪو ٻانهو نماز ئي نٿو پڙهي اهو الله جو ڇا ذڪر ڪندو؟ اهو ڀلي ڪيترو ذڪر ڪري ڪو فائدو ئي ڪونهي. نماز ته ضروري آهي. سيدنا عمر فاروق رضي الله تعالٰي عنه هڪ عورت کان پڇيو، هڪ عورت هئي وڏي عمر جي، ان کان پڇي تنهنجو پٽ ڪٿي آ؟ فجر نماز ۾ ظاهر ڪونه هو. ته ان عورت جواب ڏنو ته رات تهجد ۾ ايتري ان کي دير ٿي وئي جو دير سان ستو، انهي ڪري فجر لاء اٿي نه سگهيو. سيدنا عمر فاروق رضي الله تعالٰي عنه ان کي چيو چي سڄي رات پوري زندگي قيام ڪندو رهي، جيڪڏهن فجر ضايع ڪري ڇڏي ته ان قيام جو ڪو فائدو ئي ڪونهي. فجر نماز فرض، فرض جي اهميت، الله جو ذڪر، ڪيتري قدر نماز جي اهميت آ. امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم فرمائن ٿا، حديث ۾ اچي ٿو، جيڏي مهل ٻانهو الله جي سامهون بيهي ٿو، الله جي بارگاهه ۾ بيهي ٿو، نماز شروع ٿو ڪري، پڙهي ٿو الحمد لله رب العالمين، جيڏي مهل سورة الفاتحه جي تلاوت ٿو ڪري، اهو الله سان هم ڪلام، الله رب العالمين سان گفتگو پيو ڪري. آيتون پڙهندو وڃي ٿو، الله سائين ان کي جواب ٿو ڏئي، منهنجي ٻانهي منهنجي حمد بيان ڪئي، منهنجي ٻانهي منهنجي بزرگي بيان ڪئي، الله رب العالمين سان ڪلام ٿو ڪري، ڪيتري قدر بدنصيب، بدبخت اهو شخص آ جيڪو الله سائين سان ڪلام ڪرڻ نٿو چاهي، جيڪو نماز نٿو پڙهي، ان جو مطلب آ ته الله رب العالمين سان ملاقات جو وقت ان ضايع ڪري ڇڏيو، پنج وقت پنهنجي پالڻهار سان ملڻ نٿو چاهي. پنهنجي رب سان ملڻ نٿو چاهي، تڏهن ته نماز تي نٿو اچي. जे नमाज़ ते ईंदो त अलाह सां मुलाक़ात करणी पवंदी हुनखे, अलाह सां गुफ़्तगू करणी पवंदी, पर उहो गुफ़्तगू करे नमाज़ पढ़णी ताकि असां पंहिंजे रब सां हम कलाम थियूं। जंहिं मां सूरह फातिहा पढ़े थो त जेकॾहिं असांखे हिन हदीस जी ख़बर हुजे त केॾी वॾी फ़ज़ीलत आहे। रब्बुल आलमीन कलाम थो करे पंहिंजे बाने सां, जंहिंमें बानो नमाज़ थो पढ़े। अज़ीज़ साथियो, ज़िक्र में कयोसीं असां ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह जो। सैयदना अब्दुल्ला बिन कैस वॾो मारूफ़ सहाबी अबू मूसा अशअरी रज़ी अल्लाह तआला अन्हु फरमाए त नबी अलैहि सलातो वस्सलाम मूंखे चयो, या अब्दुल्ला इब्न कैस, ए अब्दुल्ला इब्न कैस, छा आउं तुंहिंजी रहनुमाई न कयां अहिड़े कम ॾांहुं, अहिड़े अमल ॾांहुं जेको कंज़ मिन कुनूज़िल जन्नह, जेको जन्नत जे ख़ज़ाननि मां हिकु ख़ज़ानो। सैयदना अबू मूसा फरमायो त मूं चयो अल्लाह जे रसूल ज़रूर। पाण सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमायो, ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह, इहो ज़िक्र कर, इहो जन्नत जे ख़ज़ाननि मां हिकु ख़ज़ानो। ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह, जन्नत जे ख़ज़ाननि मां हिकु ख़ज़ानो। नबी अलैहि सलातो वस्सलाम पंहिंजे सहाबी खे इहो सबक़ पिया ॾियनि। दुनिया जा ख़ज़ाना को शख़्स हासिल करण थो चाहे, इन ज़िक्र खे करे, जेको शख़्स इहो ज़िक्र थो करे, दुनिया जा ख़ज़ाना बि हुनखे हासिल थींदा, क़बर ऐं हशर में परेशानी खां बची वेंदो। जॾहिं हुन पंहिंजे रब सां नातो जोड़े छॾियो, ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह, पढ़ंदो रहे थो, ज़िक्र कंदो रहे थो, अल्लाह रब्बुल आलमीन हुनखे जन्नत जा ख़ज़ाना बि अता करे छॾींदो। जॾहिं इमामुल अंबिया फरमाए छॾियो, ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह, जन्नत जे ख़ज़ाननि मां ख़ज़ानो। जेकॾहिं आउं पढ़ां त मुंहिंजो घणो वक़्तु थो लॻे, को वक़्तु कोन थो लॻे। ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह, नबी अलैहि सलातो वस्सलाम जी ज़िंदगी जो मामूल, पाण सल्लल्लाहु अलैहि वसल्लम जो ज़िक्र, इन ज़िक्र सां पाण सल्लल्लाहु अलैहि वसल्लम कई अहादीस आहिनि नबी अलैहि सलातो वस्सलाम जो हदीसूं, इन ज़िक्र जी फ़ज़ीलत में कई हदीसूं जेकॾहिं असां मुतालो कयूं, जेकॾहिं तलाश कयूं, मुस्नद अहमद में हर हदीस जे किताब में असांखे हदीस मिलंदी। नबी अलैहि सलातो वस्सलाम हिकु हदीस में तबरानी जी हदीस आहे, पाण सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमायो, ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह, इहो उहो ज़िक्र आहे जेको 99 बीमारियुनि खां शिफ़ा ॾेई सघे थो। 99 बीमारियुनि जी शिफ़ा आहे। अॼु परेशान, तंगी जा मामला, परेशान हाल, बीमार थिए, मरीज़ थिए, दवा वठण जे लाइ हुन वटि टाइम न आहे, वक़्तु न आहे, पैसो न आहे, पर जेकॾहिं ज़िक्र सां पंहिंजा लाॻापा मज़बूत रखे, अल्लाह रब्बुल आलमीन जो ज़िक्र मज़बूती सां करे, हर वक़्त में, हर औकात में ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह पढ़े त बीमारियुनि खां बची वञे। जेकॾहिं हुन खां पोइ बीमारियूं अचनि त यकीनन बीमारी त अचणी आहे, इहा आज़माइश आहे, पर अल्लाह रब्बुल आलमीन बग़ैर हुनखे दवा वठण खां अल्लाह सां शिफ़ा ॾेई छॾे। ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह, इन जो ज़िक्र करे त 99 हदीस में अल्फ़ाज़, 99 बीमारियुनि जी शिफ़ा। नबी अलैहि सलातो वस्सलाम जी हिकु हदीस, पाण सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमायो त जेको ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह पढ़े थो, हुनजो ज़िक्र थो करे, लम ततअमहु नार, पाण फरमायो त हुनखे जहन्नम जी बाहि टच बि न कंदी, हुनखे जहन्नम जी बाहि न साड़ींदी। जेको ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह जो ज़िक्र करे, केतिरे क़दुरु नबी अलैहि सलातो वस्सलाम पंहिंजे फरामीन में ला हौल वला कुव्वत इल्ला बिल्लाह इन ज़िक्र जी फ़ज़ीलत बयानु कई। बार बार इहो ज़िक्र ॿुधायो, आउं तर्जुमो वरी करे छॾियां, कुझु साथी बाद में आया, इन जो मतिलबु छा आहे त आउं पंहिंजी ज़ात कुझु बि न आहियां, पाण आउं कुझु बि न आहियां, न आउं नेकी करे सघां थो, न बुराई खां बची सघां थो, अल्लाह जी तौफ़ीक़ सां नेकी बि कयां थो, दुनिया जूं कम कारियूं मामलात अल्लाह जी तौफ़ीक़ सां हल कयां थो। जेकॾहिं ताजिर आहियां तॾहिं बि अल्लाह जी then आहे, जेकॾहिं आउं डॉक्टर आहियां तॾहिं बि अल्लाह जी then आहे, जेकॾहिं आउं इंजीनियर आहियां तॾहिं बि अल्लाह जी then आहे। दुनिया में जेके मूंखे ख़ुशियूं मिलियूं, जेके मामलात मिलिया, मुंहिंजी थोरी घणी जेकॾहिं कमु महिनत हूंदी त अल्लाह रब्बुल आलमीन जी तौफ़ीक़ सां मूंखे हासिल थियो। जेकॾहिं अल्लाह साईं जी तौफ़ीक़ न हुजे, आउं कुझु बि नथो करे सघां। इन जो मक़सदु ऐं मतिलबु इहो आहे, जेॾी महिल पंहिंजी आजिज़ी अल्लाह जे साम्हूं बयानु थो करे। सैयदना अबू बकर सिद्दीक़ रज़ी अल्लाह तआला अन्हु नबी अलैहि सलातो वस्सलाम खे फरमाइनि था, الله جي رسول صلي الله عليه وسلم مون کي ذڪر ٻڌايو جيڪو آئون ذڪر ڪيان. الله جي رسول صلي الله عليه وسلم فرمايو ته تون ذڪر ڪر دعا. فرمايو ته دعا ٻڌايو جيڪو آئون دعا ڪيان. نبي عليه الصلوة والسلام فرمايو ته دعا ڪر اللهم اني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب الا انت فاغفر لي مغفرة من عندك وارحمني انك انت الغفور الرحيم. اها تشهد جي دعا آهي. نماز ۾ تشهد آخري تشهد ان جي دعا آهي. ان ۾ ڇا آهي؟ عاجزي انڪساري آهي. ان دعا ۾ ڇا آهي؟ اللهم اني ظلمت نفسي ظلما ڪثيرا، سڀ ڏوهه پنهنجي پاڻ کي ڏيڻ، اي الله مون پنهنجي جان تي وڏو ظلم ڪيو آهي. ان کان وڏي ڪا عاجزي هوندي؟ پنهنجي رب جي سامهون سجدي ۾ چئي پيو، مٿو رکي ڪري جيڏي مهل تشهد ۾ ويهي ٿو، ادب ۽ احترام سان ويٺو آ، نماز جي حالت ۾ آ، ذڪر جي حالت ۾ آ، ان ۾ چئي ٿو، اللهم اني ظلمت نفسي ظلما ڪثيرا، صرف ابوبڪر صديق نه، امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم به اها دعا پڙهي آ، پاڻ صلي الله عليه وسلم ڪو ظلم ناهي ڪيو. پاڻ صلي الله عليه وسلم ڪو ظلم ناهي ڪيو، پر هي عاجزي جو انداز آ ته اي الله جيڪو معاملو جيڪا ڪمي ڪوتاهي منهنجي طرف آهي، تون منهنجو رب آهين، آئون وڏو ظالم آهيان، مون وڏا ظلم ڪيا، تون منهنجو رب آهين، اي الله تون مون کي معاف فرما، توکان پوء معاف ڪير نه ڪندو، ڪو به معافي نٿو ڏئي سگهي توکان سوا، مغفرت تنهنجي هٿ ۾ آهي، تون ئي مون کي معاف ڪر. عاجزي انڪساري جو معاملو اختيار ڪجي تڏهن الله رب العالمين دعائون قبول ٿو ڪري. ته نبي عليه الصلوة والسلام اهو طريقو سيکاريو ته لا حول ولا قوة الا بالله ۾ اها ئي عاجزي آهي ته اي الله جيڪو آئون ڪيان ٿو پنهنجي طاقت مون ۾ اها ڪانهي، پر تون ئي توفيق ڏيندين ته آئون نيڪي ڪري سگهان ٿو، نماز پڙهي سگهان ٿو. توفيق جي دعا به گڏ گڏ، محنت به گڏ گڏ، تڏهن وڃي انسان ڪامياب ٿيندو. پر الله کان توفيق ئي نه گهري، لا حول ولا قوت الا بالله پڙهي ئي نه، اللهم اني ظلمت نفسي ظلما چئي ئي نه ته ڪڏهن به ڪامياب نٿو ٿي سگهي. پنهنجي رب جي سامهون عاجزي انڪساري اختيار ڪرڻ، دعا ڪرڻ، الله رب العالمين جي سامهون پنهنجي پاڻ کي حوالي ڪري ڇڏڻ، اي الله آئون ظالم آهيان، وڏا مون ظلم ڪيا، وڏا مون گناهه ڪيا، ڪبيرا صغيرا گناهه، انهن جي ڪا تعداد ئي ناهي، اي الله مون کي معاف فرما. پنهنجي رب جي سامهون پنهنجي نظرن کي جهڪائي دعا ڪرڻ، ڳوڙها هارڻ، نبي عليه الصلوة والسلام فرمايو، جنهن جي اک مان ڳوڙهو نڪري الله جي خوف کان، ان جي اک پسي ٿي ته الله رب العالمين کي معاف ڪري ڇڏي. ايتري قدر الله رب العالمين غفور رحيم آ. ڪيڏا به ظلم ڪئي پر اچي ٿو الله جي بارگاह ۾ دعا ٿو گهري. نبي عليه الصلوة والسلام فرمايو، اني لاستغفر الله واتوب اليه في يوم وليله 70 مره وفي روايه 100 مره. نبي عليه الصلوة والسلام فرمايو، آئون الله رب العالمين کان هڪ ڏينهن ۽ رات ۾ 100 دفعا يا 70 دفعا استغفار ٿو ڪيان. استغفر الله، استغفر الله. مون کي ٻڌايو امام الانبياء محمد رسول الله صلي الله عليه وسلم کي استغفار جي ضرورت آهي؟ جيڪڏهن پاڻ صلي الله عليه وسلم جي اعمال واري زندگي کي ڏسجي ته پاڻ صلي الله عليه وسلم جو ته ڪو گناهه ئي ناهي. پر استغفار ڇا آهي؟ پنهنجي رب ڏانهن عاجزي اختيار ڪرڻ، استغفار ڪرڻ، الله رب العالمين کان مغفرت گهرڻ ته آئون تنهنجو ٻانهو آهيان، منهنجو ڪم ئي اهو آهي. اي الله آئون تنهنجو ٻانهو آهيان، منهنجو ڪم ئي اهو آهي ته تنهنجي سامهون نوڙت اختيار ڪرڻ، تو ڏانهن رجوع ڪرڻ، بار بار تنهنجي دروازي تي اچڻ، بار بار توکان گهرڻ، هر نماز ۾ توکان گهرڻ، هر وقت توکان گهرڻ، منهنجو ڪم اهو آهي. جڏهن ٻانهو اهڙي قسم جي عبادت اختيار ڪري، اهڙي قسم جي ذڪر جي ڪيفيت اختيار ڪري، تڏهن انشاء الله معاملات حل ٿي ويندا، دنيا جا پريشانيون، مسئلا مسائل به حل ٿي ويندا، مصيبتون به ختم ٿي وينديون، بيماريون به ختم ٿي وينديون. پر اهو ذڪر جيڪو اڄ خاص طور تي اسان بيان ڪيو، لا حول ولا قوت الا بالله، ان ذڪر کي اختيار ڪيو. خاص طور تي گهران ماڻهو نڪري ٿو ته اها دعا آهي، بسم الله توڪلت علي الله لا حول ولا قوت الا بالله. رات جو جيڏي مهل اک کلي لا حول ولا قوت الا بالله. جيڏي مهل اٿڻ وڃڻ هلڻ ڦرڻ ٿئي، وڃي ماڻهو گهر کان ٻاهر يا اچي ٿو يا سواري تي ويهي ٿو، تڏهن به لا حول ولا قوت الا بالله ان جو ذڪر ڪري، دنيا جا خزانا به حاصل ٿيندا، آخرت جا خزانا به حاصل ٿيندا. ايتري قدر عظيم اهو جملو آهي، جيڪڏهن انسان ان جو ذڪر ڪندو رهي، قبر جي عذاب کان محفوظ رهي، حشر جي عذاب کان محفوظ رهي، دنيا جي تنگين ۽ پريشانين کان محفوظ رهي. الله رب العالمين مون کي ۽ توهان کي توفيق عطا فرمائي ته هر قسم جو الله رب العالمين جو ذڪر اسان ڪيون، هر وقت الله تعاليٰ جو ذڪر ڪيون. لا يزال لسانک رطبا من ذڪر الله. نبي عليه الصلوة والسلام هڪ پنهنجي صحابي کي نصيحت ڪئي، پاڻ فرمايو ته هر وقت تنهنجي زبان تي الله جو ذڪر هجي. سيدنا ابو ذر غفاري رضي الله تعالٰي عنه فرمايو ته نبي عليه الصلوة والسلام 7 ڪم مون کي سيکاريا، 7 ڪم، 7 عمل ٻڌايائون، پر ان ۾ هڪ عمل ڪهڙو هو؟ لا حول ولا قوت الا بالله ڪثرت سان پڙهندو ڪر. تڏهن الله رب العالمين کان اها ئي دعا آهي ته الله رب العالمين اسان کي به توفيق عطا فرمائي اسان ذڪر ڪيون، وڌ ۾ وڌ الله رب العالمين جو ذڪر ڪيون. وما علينا الا البلاغ المبين.